هذا ايه مفتوح، هذه. تعال يوسف، إيه هذا مفتوح. يوسف تعال، هذا مفتوح. وهذا يبيع شبس، يبيع شبس ابو طيب. لا، شلون؟ تعالي تاكلني. تعالي بكر، خاف حي عقرب. مفتوح ليش؟ زينب، اكو شيء عجيب. انت شعليك. هذا حيل قديم ترى. شنو؟ اي، فانوس. عمو، السلام عليكم. كلنا ماما، يلا. هذا زين، هذا يبيع بهارات. حقيقي حقيقي حقيقي، هذا مفتوح. شو حقيقي؟ أبغى حقيقي. شو ما بيصير. افتح لي باب.